ڪتل جي انساني صحت لاء هاڪاري اثرن کان ڪير به انڪار نه ٿو ڪري سگهي. جديد سائنس به ان ڳالهه کي قبول ڪري ٿي ته ڪتل ۾ فائبر ۽ ٻيون شيون هجڻ ڪري اها صحت لاء تمام گهڻي فائديمند آهي. جيڪڏهن ڏينهن ۾ رڳو ڪتل جون ٽي ڳريون کائجن ته توهان جي جسم تي خوشگوار تاثر قائم ٿيندا ۽ توهان جو جسم ڪيترين ئي بيمارين کان محفوظ رهندو. ان کان سواء دل، جگر ۽ دماغ کي به طاقت ملندي ۽ توهان پاڻ کي چست ۽ ڦڙت محسوس ڪندا. پاڻ سڳورن جي سنت سان گڏ صحت جي ماهرن 12 ڏينهن تائين لڳاتار ڪتل کائڻ جا ڪيترائي فائدا ٻڌايا آهن. نمبر هڪ، رت جي کوٽ. ماهرن جو چوڻ آهي ته ڪتل بي وقتائتي بک کي ختم ڪرڻ جو بهترين ذريعو آهي. ڪتل کائڻ سان آئرن جي سطح وڌندي آهي، جنهن جي ڪري رت جي کوٽ ختم ڪرڻ ۾ به مدد ملي ٿي. پر شگر جي مريضن کي ان جي استعمال بابت احتياط ڪرڻ گهرجي. نمبر 2، هاضمي جو نظام. جيڪڏهن ڪنهن کي قبضي، تيزابيت، معدي يا آنڊرن جي تڪليف آهي ته ڪتل انهن لاء تمام بهترين خوراڪ آهي. ان ۾ موجود فائبر معدي ۽ ٻين عضون کي صحتمند رکي ٿو. نمبر 3، سوڄ ۽ سور جا مسئلا. ڪتل ۾ ميگنيشيم جي ڪري سوڄ تي به ضابطو آڻي سگهجي ٿو، جڏهن ته ان جو 12 ڏينهن تائين استعمال جسم جي مختلف عضون ۾ سور ۽ تڪليف کان به بچائيندو آهي، جيڪا ڳالهه سائنسي تحقيق ۾ به ثابت ٿي چڪي آهي. نمبر 4، پيٽ وارين عورتن لاء فائدا. هڪ تحقيق مان ثابت ٿيو آهي ته جيڪي عورتون اميدواري دوران ڪتل استعمال ڪنديون آهن، انهن کي ٻار پيدا ڪرڻ ۽ ٻين تڪليفن کان بچڻ ۾ وڏي مدد ملي ٿي. ان لاء ماهرن 70 کان مٿي حاملا عورتن جو جائزو وٺڻ کانپوء اهو نتيجو ڪڍيو ته ڊليوريء کان چار هفتا اڳ لڳاتار ڪتل شروع ڪندڙ عورتن کي ٻار پيدا ڪرڻ ۾ سولائي ٿي. نمبر 5، هاء بلڊ پريشر ۽ دل جو دورو. جيئن ته ڪتل ۾ ميگنيشيم جو ججهو مقدار هجي ٿو، اهو ئي سبب آهي ته اها رت جي وهڪرن تي ضابطو رکي بلڊ پريشر جا مسئلا ختم ڪري ٿي. ان سان گڏ پوٽاشيم هجڻ جي ڪري دل جي صحت به بهتر ٿيندي آهي ۽ دل جي دوري پوڻ جا امڪان گهٽبا ويندا آهن. نمبر 6، دماغي صحت. ڪتل ۾ وٽامن بي سڪس هجڻ جي ڪري انسان جو اعصابي ۽ دماغي نظام به بهتر ٿيندو آهي. ٻن هفتن تائين ڪتل کائڻ سان روزمره جي ڪم ڪار ۾ بهتر ڪارڪردگي جو مظاهرو ڪري سگهجي ٿو. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot B K.